جايز جود سلام سلام جميع كأنكم سلام بيكم أنا سلام يكابير بمسكن حفتكم سوزي حدش لهمكم سبسكرايب مقار أي ترستيعهم مالتي كم تلمود أتبابوني سبسكرايب مقار لايك مقار ولا حنتن عهم لو أنا قاري ودلي مالتينا سبسكرايب قد أبيكم بيتسبكم وبيتسبكم لا لايك مقار أي ترستيعهم حساباتكم دست ولكم نقرأ كومنت تعرفوا دس يبلني مالتيو لما أنت ما كحتاج فيديو ميتني أخو مالتيو أو حرفة كفال كم ترى أنا يبزعوا عقار بدعمي مقع بتحرقن تبو سرحت لصاريحو كم عينة جوزها اللخونو نخواتو بدعمي عبي بوتا زي ما تشوي مسيلي يسمعني كم أنا صراحة مالتيو بتحرقن دماني رياليتي أبوحت هذا اللو كونت هتكتعذب كذا كم عينة شوات كم دلو بقى أنا ما كنت أخليها بدعمي تحازن وبنت بخيلو لو أنا سمعت أنت أتولو نيرو مالتيو بس هذا كنا ما عندي رهيل ناي فرنا قال سميعة مالتيو هنياتو سنش من عقار حساب لهم كم تخيد عبد حماق كنت كم زنيو بتميت موتي لهم كم زنيو معنا معلتهم قول مالتي وعبيت من اشتين لي ولو نصومنا هلاكل بتميت انتني ولو سدلو حيث كلهم كدير واقعيس صار ما زهرة وسميعة تفضي خمس أوقات بدعمي بأس مخانم بدعمي كسك ولد اللي بتأحى كسك مقتل اللي بتأحى قداي كم دلو مالتي جه تقيبا سبيت هذا الأخ كاسي زيت فرح عندي ولا من نجار يتفرح يجبها نمرة سواء فقرني هذا الأخ كاسي من نجار أيام بركة كان يقدر شكل منام الإيد التجاري استخاخ مالتيو إنه مالتيو بتستدار مسرت كاب جزء سريعة هاريا عندكشنا الهلوت كاب جزء حروج سريعة ندعو قعدت كلا رماني أمن قد بتيحة مالتيو جايس أمن قد بتيحة أقطع هون من قدين من ترخلكم العقار مالتيو عقار مسرخوت تجمع عقار مسرخوت تجمع أو قطع استمتع كم تحاسباته الوقت كاب جزء يكون كرتا كابت جزاتي حاسباته الوقت حدا سنش زبلا قال متكبر كلا إدماني استزبلا نجر تخكلن قنع مخانو أمينة سب ندحلو بتأمير ممات مو أو نعيسر حدا كفل الزمن مو سبب زمول قلو سب قروبيت أو زمول قلو سب بتأمير كموت أو جزا سدرا مول بدعمي اللي حزنا كنا السو تسمع تزبلا نسو سميعة تسمع سمعي دما تخكلن حق المخانو كاب جزا كنسا وطيعة مش وصلت تسمع سمعت جن بانشار نيرو مالتي مهنياتو المحجي بدعم أفراري حواي نيرو كسكاب قهلا كسكاب بزح نجرات مسواتي كسكاب سنش مسوات كفيلو مساي حفتو كسكاب زفالم الورد حلو تايم نيرنا أستاذ نجار دم تقريت ووا أستاذ نجار نحفظ ما مود ما بعلى خيراته كاب جزاز مزافل دبكمت يرد على مالتينا أستاذ نجارات كان بحدش ناخذ حاس والله أتجديده مالتيو مسمات قبلها مسمات كم يعني وكم تقبلها انتي كم زلا منامن بقى سنة مراو كحاسو خلا طبق ماشي كم زي سمعة أنا تاوي من تسعة حيزو خان مت كأنا تاوي قداس مالتيو استات نجارات ما سقاط فوت يقول لها مالتيو إذن ود خمسين دحلو دماني كتمل لسوستينا مالتي حسوا جايس باي ذا ويجن أنت زا خواني رعوقة وقداسي حد جس قبر لاني رو وقداسي قلت حتى نيرو وقداسي أفتي زرني كونتات أفتان جزء أسبب أبس أنا الجزء سبب أبز حلو جن كأسبب تسأنا الجزء كم دعينا نجر حسيبة كم زي مقبارة مصب أزلو ونجر بسلامة من قدنا فتح عفت جزء زلو ترشوا استستخان نخول مالت مس عمو ذيك الرأينا برجن مس الناس درا للوم نجرات سلامة وخول نيرو بقول لك على مس عقار للو نجرات له مس ترجي بايكرتا نشتن تقديات سلاسل نيرو مثلا أنا كم أنا مالتيو ولا هاري عدس يبلا ولا هاري عدس تاني تكون ولا هاري عدس قدية تقبلنت كل ولا مقبل ولا يخون أمبر جن مس بارخ جن زحشها زلس لسه نجارات تكونني ومالتيو بتيلا جن استات نجارات لسه كتملس وسينا مالتيو كتملس كلا من تزرعها تبو جبرات رخي وادما جايس محسوا كاب جزا جبرات سوي جوا مقبن إخلن نقولوا لحرمة سبعي بزخون يكون أنجل نام دا أقوار
ምግቢ ከኣቶ ኣይፍቅድን ማለት እዩ። ሕጂ ብኣንጻር ተኣምኖ ዕፅዋይ ክባይ ናይ ትግራይ እዮም ዘካይዱ ኣለዉ ማለት እዩ። ሕሰብዎ ጋይስ ኣብዚ ንምንታይ እንድሕር ጠምዮ ኮይኑ ካብ ገዛ ስድርኡ ሒዙ ክለቅቕ እዩ እንድሕር ክለቅቕ ኮይኑ ከዓ ዓዲ ሰላም ክረክብ እዩ ብዙሕ ምስጢራት ክወፅእ ዝግባእ ነበረ ተሸፊኑ ተድበስቢሱ ክሓልፍ እዩ ስለዚ ዝበልዖ ነገርካ ምንም ነገር የብሉይ መሬት ናይ ኣቡኡ ሰኣን ዝሓርሶ ባዲሙ ተሪፉ እዩ ኣብቲ ገዛ ዕጡብ ገዛ እዩ ናይ 2-3 ዓመት ኣይኮነን ዶ ሕጂ ሒዞሞ ዝመፁ ዋላ ዝነበረን ሰሪቕ እንበዓል ሃርያ እንበዓል ገብራት ቡና መፍርሒኦሚ እንጀራ ቁርሲ ቡን መቁረሲኦሚ ዝገበርዎ ማለት ኢና ተኽለኩም ደለይ ትገዛ ጥፉ ይፀኒሕዎም እቲ መሬትን ባዲሙ እዩ ስለዚ እስታት ወድስታት ስለዝረአየ ካብ ምጭም ኮንዑ ምስ ዓድለ ሰላም ይብልካ ምስ ዓዲ እንድሕር ሰላም ይብልካ ምስ ጎረቤት ሰላም ይብልካ ምስ ስድራካ ሰላም ይብልካ እንድሕር ዳ ኮይንካ ዘለካ ኣማራፂ ከምዚ ዓይነት ውሳነ እንድሕር ክትወስንካ ዓርስካ ዝኽኣልካ ሰብ ክትከውን ኔካ ጋይስ ማለት እዩ ዓርስካ እንድሕር ክኢልካ ኮይንካ ኣመተ ከለት ስላስ መፀት ሰላም ከለት ምናምን ዝኣምሰሉ ነገር ደንተኻ ኣይኮነን ደንተኻ እንድሕር ዘይኮንካ ምስ ግዜ ተፈቲሑ ኩሉ ነገር ተተምለቀልካ እዮም ንስኻለ ብዝተኻኣለካ መስመር ቀይሕ መስመርካ ከይረገፅካ ሰላማዊ ሂወት ኣብቲ ዓዲ ክትነብር ትኽእል ኢኻ ድኻ መንደኽደኽ ኮይንካ ምንም ነገር ዘይብልካ ዝብላዕ ዝስተ ኣይትህብ እንድሕር ዳ ኮይንካ ኣይትወሃብን ኢኻ ዝርኤካ የለን ምክንያቱ እስኻ ድኻ ኢኻ ድኻ እንድሕር ኮይንካ ዝፈትወካ ሰብ የለን ማለት እዩ እንድሕር ሰብ ክፈትወካ ኮይኑ ዝኾነ ነገር ክህልወካ እኒኦ ምክንያቱ እስኻ ክትህቦ ኢኻ ክትህቦ እንድሕር ዘይትኽእል ኮይንካ ዝኾነ ነገርካ እየጫንወከን ማለት እዩ ንምንታይ ዋላ ሓውካ ለይኸውን ባራኺ ኣብቲ ገዛ ዑና ምዃኑ ይፈልጥ እዩ ብጥሜታ ይኾነለው ይፈልጥ እዩ ገብራት ጓሉ ያ ኣይፍንጭሕ ኢሉ ዝወለዳ ጓሉ ማለት እዩ ኣብ ገዛ ተዓጢ ኣላ ትመውዲ ኣላ ተንቆልዑ እንታይ ይኾና ኣለዋ እንታይ ኮይኖም ይሰሓገለው ምናምን ኢሉ ደንታ ኣይኮነን ምክንያቱ ዝወለደ ሰብኣይ ንሃለዉ ማለት ምንታይ ካብቲ ዓዲ ለቂቆም ንክኸዱ ድላዩ ስለዝኾነ እስታት ወድስታት ድማ ስለዝኾነ ዕቋር በቲ ዘኒዎ ፀገም ሒዙ በቲ ዘለዎ ሽግር ሒዙ እቲ ዘሎ ኩነታት ተረዲኡ ይኮነ ስጉም ተሰጊሙ ኣፉ ብዝመፁ ቦሎ ዓፂድዎም ንኩሎም ማለት እንስሳቶም ብጥሜት ዕፅድ ደቢሎም እኒኦና እንታይ ይኽለኩም ደልየ እቲ ጉዳይ ንምንታይ እየ ከም ዘልዕለዮ መሲልኩም ዝኾነ ነገር ክንውስን ከለና ዝኾነ ነገር ከሳን ካብ ሰባት ተፀበይቲ ዘይምዃንና መጀመርታ ምስ ነብስና ይህን ምሂን ክንበሃል ኔና ዲስከስ ክንገብር ኔና ምስ ነብስና ተነጋጊርና ዓርስና ዝኽኣልና እንድሕር ኮይና ወላ ዓርስና ይንኽኣል ዕለትናዊ እንጀራና ኣምፂና ንበልዕ ሰባ እንድሕር ዳ ኮይና ዝኾነ ይኹን ሰብ ወላ ኣሕዋትካ ጥርግፍ ትበሉ ምንም ማለት ኣይኮነን እንድሕር ለይብልካ ኮይንካ መልሓስ ለይብልካ ክትሰሪሕካ ክትበልዕ እንድሕር ለይትኽእል ኮይንካ ነብስኻ ኢኻ ተሃሲ ዘለካ እምበይ ንማን ንመይ ተሃሲ ዘለካ ማለት ኢና ብፍላይ ድማ ቆልዓ ሰበይቲ ሒዝካ በይንካ ሕቅስ ኣብዚ መሸካ ትሓድር ካብ ሓደ ከባቢ ተፀልኡካ ናብ ሓደ ከባቢ ትኸይድ ካብ ሓደ ከተማ ተፀልኡካ ናብ ሓደ ከተማ ትኸይድ ቆልዓይ ስድራይ ሒዝካ ግን የትም ቦታ ይኹን የትም ገዛ ክትሓድር ኣይትኽእልን ኢኻ እንትርፊ ባዕልካ ጎበዝ ኮይንካ ሰሪሕካ ዓጢቕካ ሰብኡት መሲልካ ክትሰርሕ እንድሕር ዘይትኽእል ኮይንካ ማለት ኢና በተለይ ብዙሕ መሃር እዩ ብዙሕ ቁም ነገር ዘለዎ ሓዘል እዩ ያው ሕዚ ሃርያ ናይ ባዕላ ምስጢር ሒዛ መፅያ እኒእቶ እሱ ድማ ብሰላማዊ መንገዲ ዝኾነ እንዳሰሓቐት ክትቆርሎ ድማ ሓሲባ እኒኣ ማለት እዩ ዝስታት ነገራት እቲ ሕሩጭ እውን ገብራት ናብ ገዝኡ ንክምለስ ገይርዎ እኒአ ምክንያቱ ዕቋር ንኸይጥቀሙ ማለት እዩ ዝስታት ነገራት ብጣዕሚ ኣኽሪርዎ እኒአ ማለት እዩ መጨረሻ ከመይ ይኽብል ናይ በራኺ ውሳኔ እንታይ ክኸውን ልብል ኣብ ቀፃሊ ክፋሕ ሒዘልኩም ክመፅእ ክስካብ ሽዑ ግን ሰብስክራይብ ገይርኩም ቤተሰብ ምዃን ኣይተሕመቑ ክብለኩም ይደሊ ማለት እዩ ክስካብ ሽዑ ግን ሰሰናይ ንዓኹም